اے مرچی مئے بابو پاٹ پائپ ہم کشگا ایں۔ اے چونا یک بیٹکے، بیٹکا من بنائینگا یک ہوٹلے۔ ہوٹلے مطلب اے کاپر چیرا پورا ما سیٹ بنائینیں۔ باز مردم ہمے سمجھی کہ فلم کشگ آسان ایں، فلم بس برو کیمرہ چالو کن، ما یعنی ادا اشاں پیش دار۔ او اے بزاں ما اے سجے جاگہ بنائینگا سیٹ پورے ما اے فلم ما مطلب یک ہوٹلے کنگے۔ او اصلی جاگہ ہوٹلے نہ، بلے ما چو سیٹ بنائینگا ہوٹلے کنگے نے۔ اشاں مطلب کالی انچو بچکاں لچا دا کاروالاں دروئی کالی کشتگاں، ٹیبل کشتگاں۔ ادا درو سسٹم ٹہینگی شی چارگ آسان ایں، بلے شی بنائینگ سک گران ایں۔ تکلیفی سک باز ایں، دگہ مردم لوٹان ادا اودا۔ یہ سج جاگی اگن نا۔ بلے کمو چنڈی ایں۔ جتنے وڑے مچین کنے نا۔ ہم دا کہے، برابر شی کہے سجے جی۔ زکی ہستاں، زکی چا بازاں۔ او، 10 پیالہ باں۔ 10 پیالہ 400۔ بس تو دیم چوکا ہوں، ایسی ظاہر نہیں بدلا۔ کم پادا چوکا بند۔ او نا پرواہ نہیں۔ ہاں، راب پرواہ نہیں۔ لن کرا چپلا پادا کنگا بھی۔ ادا چی برو۔ تو کا بس سروک مدے برے۔ ٹھیک ہے، میرا پشتا بے، پشتا بے۔ آؤ، برو۔ چاہ بنائی مرا۔ بابا، مانکا مورا ہڈ من نے کسا نہ کشی، مانکا یا تازیں چائے بیار منا بدے، تازیں نا مکس کن۔ کوکر نہ لوٹی چو بازار حال مدے۔ واقعی مورا ہڈ مان نے۔ میرا بریدی گشت کتے۔